السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في درس جديد من دروس l'orthographe. عنوان الدرس l'accord du participe passé employé avec être et avoir. موافقة le participe passé المستعمل مع الفعل المساعد être وavoir. دعامة الدرس. الجملة الأولى: Les élèves de 6e année ont pratiqué des éco-gestes. تلاميذ المستوى السادس قاموا بأعمال لصالح البيئة. الجملة الثانية: La jeune fille a mis son casque avant de conduire son vélo. الفتاة الصغيرة وضعت خوذتها قبل قيادة الدراجة. الجملة الثالثة: La jeune fille est partie à vélo pour découvrir le parcours du jeune cycliste. الفتاة الصغيرة ذهبت بالدراجة من أجل استكشاف مسار الدراجي الصغير. الجملة الرابعة: Les écoliers du 6e primaire sont allés à la salle informatique pour créer une bande dessinée en ligne. تلاميذ المستوى السادس ابتدائي ذهبوا إلى قاعة الإعلاميات من أجل إنشاء رسوم متحركة على النت. نمر إلى فقرة j'observe et je découvre. السؤال الأول: Je relève des phrases les comportements civiques. أستخرج من الجمل سلوكات مدنية، ومن خلال هذه الجمل نجد السلوك الأول pratiquer des éco-gestes، والسلوك الثاني mettre son casque avant de conduire son vélo، والسلوك الثالث découvrir le parcours du jeune cycliste، والسلوك الرابع créer une bande dessinée en ligne. السؤال الثاني: Quels sont les acteurs de ces comportements؟ من هم القائمون بهذه السلوكات؟ في الجملة الأولى نجد les élèves، وفي الجملة الثانية la jeune fille، وكذلك في الجملة الثالثة، وفي الجملة الرابعة les écoliers de 6e primaire. وفي السؤال الثالث: à quel temps les verbes sont-ils conjugués؟ في أي زمن مصرفة هذه الأفعال؟ والأفعال في هذه الجمل مصرفة في زمن le passé composé. في الجملة الأولى نجد en pratiqué، وفي الجملة الثانية ami، وفي الجملة الثالثة est parti، وفي الجملة الرابعة sont allés. الجواب: les verbes sont conjugués au passé composé. الأفعال مصرفة في زمن الماضي المركب. نمر إلى فقرة je manipule et je réfléchis. Je complète le tableau. أتمم الجدول. في العمود الأول نجد الجمل، وفي العمود الثاني le sujet الفاعل، وفي العمود الثالث auxiliaire الفعل المساعد، وفي العمود الرابع le participe passé، وفي العمود الخامس l'accord du participe passé موافقة le participe passé. فنجد في الجملة الأولى الفاعل هو les élèves de 6e année، الفعل المساعد مستعمل هو avoir، le participe passé هو pratiquer، والفعل ينتمي للمجموعة الأولى وهو لا يوافق الفاعل لأنه مستعمل مع الفعل المساعد avoir. وفي الجملة الثانية الفاعل هو la jeune fille، الفعل المساعد هو avoir، le participe passé هو mis من فعل mettre ينتمي للمجموعة الثالثة وهو لا يوافق الفاعل لأنه مستعمل مع الفعل المساعد avoir. وفي الجملة الثالثة الفاعل هو la jeune fille، الفعل المساعد هو être، le participe passé للفعل هو parti وهو يوافق الفاعل في التأنيث لأنه مستعمل مع الفعل المساعد être. نضيف حرف E للparticipe passé. وفي الجملة الرابعة الفاعل les écoliers du 6e primaire، الفعل المساعد هو être، le participe passé هو aller وهو يوافق الفاعل في الجمع فنضيف حرف S. السؤال الثاني: que remarques-tu؟ ماذا تلاحظ؟ نلاحظ أن عندما يصرف الفعل مع الفعل المساعد avoir le participe passé لا يوافق الفاعل، أما عندما يصرف مع الفعل المساعد être فle participe passé يوافق الفاعل. فنجيب: avec l'auxiliaire être le participe passé s'accorde، mais avec l'auxiliaire avoir le participe passé ne s'accorde pas. مع الفعل المساعد être le participe passé يوافق، ولكن مع الفعل المساعد avoir le participe passé لا يوافق الفاعل. السؤال الثالث:
La jeune fille est partie à vélo. الفتاة الصغيرة ذهبت على الدراجة. J'écris cette phrase en remplaçant la jeune fille par. أكتب هذه الجملة بتعويض la jeune fille ب. La jeune fille هي الفاعل. نعوضها في الجملة الأولى ب les jeunes filles، وفي الجملة الثانية le jeune garçon، وفي الجملة الثالثة les jeunes garçons. فيكون الفاعل في الجملة الأولى في الغائب الجمع المؤنث، وفي الجملة الثانية في الغائب المفرد المذكر، وفي الجملة الثالثة في الغائب الجمع المذكر. فنكتب في الجملة الأولى les jeunes filles sont parties à vélo، فيوافق le participe passé الفاعل في التأنيث وفي الجمع. وفي الجملة الثانية le jeune garçon est parti à vélo، الطفل الصغير يذهب على الدراجة. le participe passé يوافق الفاعل في التذكير والإفراد، فلا نضيف له حرف أ للتأنيث ولا اس للجمع. وفي الجملة الثالثة les jeunes garçons sont partis à vélo، الأطفال الصغار ذهبوا على الدراجة. le participe passé يوافق الفاعل في الجمع، فنضيف حرف اس للparticipe passé. نمر إلى فقرة je retiens. Je complète par être avoir، أتمم بêtre وavoir. Au passé composé le participe passé. في الماضي المركب le participe passé conjugué avec l'auxiliaire avoir ne s'accorde pas avec le sujet. المصرف مع الفعل المساعد avoir لا يوافق الفاعل. مثال les élèves ont mis leur casque، التلاميذ وضعوا خوذاتهم. نجد الفعل mettre مصرف في زمن le passé composé à la troisième personne du pluriel. le participe passé يستعمل مع الفعل المساعد avoir، فهو إذن لا يوافق الفاعل، يبقى بدون تغيير. أما إذا كان le participe passé مصرف مع الفعل المساعد être conjugué avec l'auxiliaire être s'accorde avec le sujet، فإنه يوافق الفاعل. مثال les filles sont parties à vélo، الفتيات ذهبن على الدراجة. نجد الفعل sont parties وهو فعل partir ينتمي للمجموعة الثالثة. le participe passé مستعمل مع الفعل المساعد être، فهو إذن يوافق الفاعل في التأنيث وفي الجمع، فنضيف حرف أ وحرف اس. نمر إلى فقرة le sais-tu. exception استثناءات. avec l'auxiliaire avoir le participe passé s'accorde normalement avec le complément d'objet direct seulement si celui-ci est placé devant le verbe. مع الفعل المساعد avoir le participe passé يوافق عادة المفعول به المباشر فقط عندما يكون هذا المفعول المباشر موضوع قبل الفعل. مثال les élèves ont recyclé les déchets، التلاميذ أعادوا تدوير النفايات. le participe passé ne s'accorde pas، le participe passé لا يوافق الفاعل. والمفعول به المباشر في هذه الجملة هو les déchets الذي يجيب على السؤال les élèves ont recyclé quoi، وهو موجود بعد الفعل. أما إذا وضع قبل الفعل فتصبح الجملة les déchets que les élèves ont recyclés، فأصبح المفعول به المباشر les élèves قبل الفعل. في هذه الحالة le participe passé يوافق الفاعل. الفاعل في الجمع نضيف حرف S للparticipe passé. le participe passé s'accorde car le COD est placé devant le verbe. le participe passé يوافق المفعول به المباشر لأنه موجود قبل الفعل. نمر إلى فقرة je m'entraîne. السؤال الأول je souligne les verbes conjugués au passé composé puis j'accorde les participes passés si nécessaire. أضع سطرا تحت الأفعال المصرفة في زمن le passé composé ثم أوافق les participes passés إذا كان ذلك ضروري. في الجملة A notre école a animé l'atelier anti-gaspillage alimentaire. مدرستنا نشطت ورشة ضد هدر الطعام. الفعل animé مصرف في زمن le passé composé مع الفعل المساعد avoir، إذن le participe passé لا يوافق الفاعل. في الجملة الثانية les écoliers sont arrivés pour apprendre de bons gestes anti-gaspillage. تلاميذ المدرسة وصلوا من أجل تعلم السلوكات الجيدة ضد هدر الطعام. الفعل arrivé مصرف في زمن le passé composé
مع الفعل المساعد être. إذن le participe passé يوافق الفاعل، والفاعل في الجمع المذكر، فنضيف حرف S للparticipe passé. Certaines filles sont restées pour découvrir comment cuisiner les restes. بعض الفتيات بقينا من أجل اكتشاف كيف تطبخ بقايا الطعام. الفعل rester مصرف مع الفعل المساعد être. إذن سيوافق le participe passé الفاعل الذي هو في المؤنث الجمع، فنضيف حرف E للتأنيث وحرف S للجمع. وفي الجملة الأخيرة Plusieurs garçons ont appris qu'il faut préparer une liste avant de faire des courses. عدة أطفال فهموا بأنه يجب إعداد لائحة قبل الذهاب للتسوق. الفعل apprendre ينتمي للمجموعة الثالثة، مصرف مع الفعل المساعد avoir. إذن فهو لا يوافق الفاعل الذي هو في الغائب الجمع المذكر. السؤال الثاني j'entoure le participe passé convenable. أحيط بخط le participe passé المناسب. في الجملة A les écoliers ont trié les déchets. الفعل trier مصرف مع الفعل المساعد avoir. إذن ليس هناك موافقة للparticipe passé، فنختار إذن هذا الشكل، فنكتب le participe passé بهذه الطريقة les écoliers ont trié les déchets. تلاميذ المدرسة فرزوا النفايات. الجملة الثانية les écoliers sont venus pour célébrer la journée mondiale des droits de l'enfant. تلاميذ المدرسة أتوا من أجل الاحتفال باليوم العالمي لحقوق الطفل. الفعل venir مصرف في زمن le passé composé مع الفعل المساعد être. إذن le participe passé سيوافق الفاعل الذي هو في جمع الغائب المذكر. إذن le participe passé سيوافق الفاعل في الجمع، فنختار هذه الكتابة. الجملة C Samira a rédigé un article sur le gaspillage alimentaire. سميرة كتبت مقالا حول هدر الطعام. الفعل rédiger مصرف مع الفعل المساعد avoir. إذن le participe passé لا يوافق الفاعل، فنكتب le participe passé بهذا الشكل. وفي الجملة D Samira et Rachida sont allés dans une région rurale pour participer aux ateliers solidaires. سميرة ورشيدة ذهبتا إلى منطقة قروية من أجل المشاركة في ورشات تضامنية. le participe passé للفعل aller مستعمل مع الفعل المساعد être. إذن سيوافق الفاعل في التأنيث والجمع، لأن الفاعل مكون من سميرة ورشيدة، فنضيف حرف E للتأنيث وحرف S للجمع، فيكتب le participe passé بهذا الشكل. نمر إلى فقرة Je m'évalue. السؤال الأول Je construis des phrases au passé composé comme l'exemple. أركب جملا في زمن le passé composé كما في هذا المثال. في العمود الأول هناك الفاعل le sujet، وفي العمود الثاني الفعل verbe، وفي العمود الثالث phrase au passé composé جملة في زمن الماضي المركب. المثال في هذا الجدول un militant associatif ناشط جمعوي. نستعمل الفعل animé تنشيط، والجملة المركبة هي un militant associatif a animé un atelier sur les projets solidaires. ناشط جمعوي نشط ورشة حول المشاريع التضامنية. نحاول تركيب جمل باستعمال الفاعل les élèves التلاميذ والفعل naître ولد. فنكتب مثلا les élèves sont nés en 2009. التلاميذ ولدوا سنة 2009. le participe passé للفعل naître مصرف مع الفعل المساعد être، فهو يوافق الفاعل في الجمع، فنضيف حرف S. وفي الجملة الثالثة الفاعل هو la fille الفتاة، والفعل هو aller ذهب، فنكتب la fille est allée à l'école الفتاة ذهبت إلى المدرسة. le participe passé يوافق الفاعل لأنه مستعمل مع الفعل المساعد être، نضيف حرف E الخاص بالتأنيث. الفاعل في الجملة الرابعة les écoliers تلاميذ المدرسة، والفعل pratiquer مارس، فنكتب les écoliers ont pratiqué plusieurs activités. تلاميذ المدرسة مارسوا عدة أنشطة. le participe passé pratiquer لا يوافق الفاعل لأنه مستعمل مع الفعل المساعد avoir. والجملة الأخيرة الفاعل هو les bons citoyens المواطنات الصالحات، والفعل هو décorer زين.
فنكتب الجملة Les bons citoyens ont décoré leur quartier. المواطنات الصالحات زينا حيهم. ونمر إلى فقرة أوتوديكتي. Apprends par cœur ce passage. احفظ عن ظهر قلب هذا المقطع. Au collège. في الإعدادي. Marie c'est la fille hyper populaire et c'était ta copine. Marie الفتاة الأكثر شعبية وكانت صديقتك. Un jour il s'est moqué de ton jean. في أحد الأيام سخرت من سروال جين الخاص بك. Les autres filles du groupe ont ri mais toi tu étais triste. فتيات المجموعة الأخريات ضحكنا ولكن أنت كنت حزينة. Et depuis c'est l'enfer. وبعد ذلك كان الجحيم. يجب حفظ هذا المقطع من أجل استعماله في حصة لوتوديكتي.